سلام دوستای خوب و نازنین، چطور هستین؟ خوبین؟ بخیرین؟ از خدا دعا مونم که تمام شمو جور و صحتمند باشین. همی طر که شمو مینگرین، امروز باز قد یک برند نیو مزه‌دار ریسیپی کچری قروت د خدمت شمو حاضر هستم. آلی ام درو پیاز ریزه مونم برای امزی کوفته. دیگه دو دنه کلان پیاز گرفتم، پوست کدوم، ششتم و ریزه کدوم. آلی منه زی بلندر میگرم، بلند مونم، دو دنه پیاز میندزم. دیگه سیر ام اگر شمو خوش دارین منه کوفته بیندزین، سیر ام انداخته می‌تنین. دیگه ای ام استه گشنیزی ششته ریزه کده، بس ما منه فریزر ایشته بودم، ای رم منه شی میندزم. مرچ سبز ام منه شی میندزم، دو دنه کلان مرچ سبز گرفتم. د مقدار ضرورت آو میندزی منه شی. تمام ازینا ره که منه زی بلندر انداختم، خوب صحیح بلند مونم تمام شی ره که یک خوب صحیح پیست تیار شونه برای قیمه. قیمه ام گرفتم ما 1 کیلو قیمه گو، بله شی اینالی امی پیست میندزم، تمام شی ره خوب میکس مونم. یالی بله ازی میکسچر یک قاشق نمک میندزم، باز نیم قاشق زردچوبه، یک قاشق ام کوفته کری پاودر، دیگه یک عدد تخم، نیم قاشق ام زیره پاودر انداختم. دیگه امی تمام مساله جات منه قیمه انداخته، خوب صحیح تمام شی ره باز میکس مونی. خوارای عزیز، اینجی قد شمو ضروری است که بگم امی قیمه را برای کوفته که مو جور مونی، هر چقدر دیر ورزش ددی، هر چقدر دیر مساج ددی گوشت، امو قدر خوب شی مایه. دیگه کوفته را منی روغن یا منی امی پیاز ټماټر که سرخ مونی، بس میده نموشه. پیشنه دفعه که ما کوفته ریسیپی را شیر کدم، دیگه یکی از خوارای ما از ما پرسان کده بودن که ما تخم برای چیز منی ازی انداختم. دیگه تخم ام امی کار مونه، یعنی کوفته را نمیله که میده شونه. اینالی اینجی ما قیمه را خوب صحیح ورزش داده، باز بول جور مونم. اینجی ما درو نمک شی را مزه مونم که نمک مرچ شی برابر است یا نه. دیگه مرچ نمک شی بیخی خوب برابر بودک. اینالی اینا را گرفته بول ریزه ریزه بول جور کده میلم بله سینی یا تری. خوب خوارای خوب و نازنین، اینجی شمو را یک کم انفارمیشن بیدم درباره امزی کوفته که ما جور کدم. دیگه 1 کیلو کوفته را ما اینجی تقریبا ریزه ریزه که سایز بول جور کدم، ریزه کوفته که جور کدم، ای تقریبا 43 دانه شده. بس برای قورمه یا برای امو تر که آدم برای میمانیای خو می‌خوایه که کوفته جور کنه، اور درمیانه سایز می‌گیری، او تقریبا 25 تا 26 دانه کوفته جور موشنه. بس دمزو اندازه شمو می‌تنین که د مهمانیای خو را آدم خو را حساب کده، مهمانای خو را حساب کده، بس د مطابق شی شمو کوفته جور کنین. ای چر که ما 1 کیلو گوشت گرفته بودم، بس 1 کیلو ما ریزه ریزه کوفته جور کدم از خاطری، یعنی برای بله ازی کچری که استه ریزه ریزه کوفته خوب معلوم میده. بس ای کم زیاد شده، 43 دانه شده تقریبا. اینالی کوفته هم تیار شده، تیاری قورمه شی ره ما مونم. برای قورمه شی ام ما گرفتم نیم کپ اویل. نیم کپ اویل می‌گیرم، خوب سرخ مونم اول. اویل که خوب سرخ آمد، منه شی دو دانه پیاز رنده کده میندازم. ما منه امزی بلندر هی ایره رنده کدوم، یعنی بلند کدوم. پیاز اینالی ما خوب سرخ مونم منه روغن. آو شی که خشک شدک، بس منه شی یک قاشق غذاخوری منه شی سیر ادرک پیست میندازم. اینال پیاز از مو زرد شده. خو اینا که خوب سرخ شدک سیر ادرک و پیاز، بس منه شی ما دو دنه مرچ سبزم میگرم میندازم، اورم قد ازینا خوب سرخ مونم. دیگه اینجی خود شمو خبر استین ما که روب یعنی توماتو پیست ما د خانه خو جور مونم خود ما برای دیگ خو همیشه که تیار باشه. دیگه امزی توماتو پیست یعنی روبم ما 4 قاشق غذاخوری گرفتم، بس منه شی میندازم، خوب میکس مونم. تمام شی که خوب میکس شد، بس منه شی مساله جات تمام شی میندازم. منه مساله هم ما یک قاشق نمک گرفتم، نیم قاشق زردچوبه گرفتم، دیگه نیم قاشق هم زیره پاودر گرفتم، یک قاشق هم کوفته مساله گرفتم انداختم. امی چار دنه مساله دیگه ما انداختم. اینا ره خوب صحیح میکس مونم قد ټماټر شی که خوب سرخ شونه. باز منه امزی یک کم آو میندازم، دیگه یک کم میلم که جوش بخوره. بس امی ټماټر که د روغن آمادک دوباره، باز اینالی خوب د روغن آماده، بس منه شی کوفته ره میچینم منه دیگ و سرخ مونم. دیگه اینجی قد امزو خوارای خو و دخترو که تازه درو نو یاد میگرن امی دیگ کدو ره یا تازه درو استارت کدن، قد ازونا بگم ضروری استه که امی دمزی دوران که کوفته ره انداختی منه دیگ باید زیاد شور ندی قد قاشق، که میده موشنه، زیاد چانسز زی میده شدو ره دره. اینال ما اینجی کوفته ره تمامی منه دیگ میندازم. بس اگر شمو میخواین که مطلب کوفته ره شور بدین که تمام طرف شی سرخ شونه، بس خودی دیگ ره شور بدین. دیگه اینال اینجی پیش ما شمو نشان میدم که کوفته ره چطور سرخ مونی منی ټماټر. دیگه اینی تر دیگ ره، خودی دیگ ره شمو شور داده، باری باری شور داده، بس امی تر کوفته خود شی منی دیگ خود خو ره جای بجای مونه، بس سرخ موشنه. ضرورت قاشق نیسته که قد قاشق کوفته ره شور بدی. بس قد از قاشق که استه، چرکی کوفته زیاد نرم استه گوشت، بس میده موشنه. اینال اینجی کوفته خوب صحیح سرخ شده، دیگه خود خو ره گرفته، مطلب سخت شده. اینال اینجی امکانات میده شدن ختم شده تقریبا. بس ازو بعد که استه ما سری دیگ بند کده بودم. بس اینجی ما کم آبی جوشم منه شی انداختم. بس اینالی کوفته پخته شده، تیار استه، د روغن آماده. اینال شمو مینگرین. اینالی د اینی تایم که کوفته پخته موشنه قد قاشق مطلب شور داده میتنی، ازو پیش نه که گوشت زیاد نرم استه. دیگه اینالی باز ما کم آوی جوش اضافه کدوم و سر شی ره بند کده میلم تاکه امی کوفته خوب صحیح نرم شونه. دیگه اینجی اینالی تیاری کچڑی خو ره مونی. اینجی ما گرفتم سه مگ امی چاولی باسمتی گرفتم. سه مگ چاولی باسمتی گرفتم. دیگه یک مگ ما دالی ماش گرفتم. بس امینا ره خوب صحیح هر دوی شی ره میکس کده، بس ششتم. دو دفعه یا سه دفعه هم شمو می‌تنین اوکش کنین، بشورین، بس ازو بعد تیاری پختن شی ره مونی. اینالی اینجی ما گرفتم اوکش کدوم. تقریبا شاید یگو 10 منٹ وری تر کده ایشته بودم منی آو. دیگه اینالی هم منی دیگ میندزم ششته، یک 10 منٹ بعد منی دیگ اندختم. بس بلی شی امی نارمل ټیپ واټر، آوی نلکه اندختم. دیگه تای دیگ داغ مونی، اینالی منی شی نمک اندختم. د مطابق ټیسټ خو شمو نمک اندخته می‌تنین. ما منی زی تقریبا 2.5 قاشق ماسخوری یا چای خوری که مو موگی، منی شی نمک اندختم. اینالی آوم جوش آمده، دیگه برنج، دال و ماش درو پخته شده ری استه. اینجی هم آو خو ره خشک کده، نرم شده، تقریبا یگو 50-60 فیصد اینجی نرم شده بود. اینالی هم اینجی ما درو چک مونم که دال ماش پخته شده یا نشده، چرکی چاول باسمتی که استه جلدی نرم موشنه. بس امی دال ماش کم ذره ټایم کم زیادتر می‌گیره از چاول باسمتی کده. اینالی امی قس آو که شمو مینگرین، یعنی امی قس آو که دشتک، بس ما سری پریشر کوکر بند مونم و میلم تقریبا بله تا 15 منٹ وری سر شی ره بند کده میلم که بخار کنه. دیگه اینجی ما گرفتم، چی موگه، منٹ یا پودینه. پودینه ای که استه د خانه خود خو مو امیتر کشت کده، مطلب استه پودینه فرش. باز ایر گرفتم خشک کدم، مطلب د گرمیا خوب د کار مایه برای دوغ، دیگه برای امتا کچری، قروت و غیره. باز اینال گرفتم میره منی امزی بالټی یا جارم شمو گفته می‌تنین میندزم. دیگه ای هم استه ماست خانگی که ما خود ما د خانه خو مایه کدم. ماست می‌گیرم برای کچری قروت. خودون شم خبر استین که ماس هم ضروریه دیگه د کار، بغیر ماس هیچ نموشه. دیگه اینجی گرفتم ماس و قد ماس هم گرفتم کشک. کشک هم استه ای ایرانی. دیگه امی کشک که استه مزه زی ره دوگنه مونه، دو برابر مونه، زیاد مزه‌دار مایه. دیگه ما اینجی گرفتم تقریبا 1.5 ماسخوری ماس گرفتم. دیگه 2 قاشق هم گرفتم کشک. دیگه امی نمک کم ذره گرفتم، بس اینا ره خوب میکس مونم. بس اینی هم ماسی کچری مو تیار استه. بعد از 15 منٹ ما اینالی سر دیگ خو ره واز کدم، کچری مو فول تیار استه. اینالی شمو مینگرنین. اینالی هم دیگه ډش اوټ مونم. شمو اینجی توخ کنین که ما چطور ډیکوریټ مونم کچری خو ره. دیگه ای کچری د فرمایش حسنین جان ما پخته کدم که زیاد امروز دل شی خواسته بودک. حسنین جان زیاد خوش داره کچری قدی امزی کوفته. خوب دوستا، اینجی ما کچری رم درو قد امزی ماس درو تیار مونم. قاشق ساده که استه دزی میچسبه، یعنی قد امزی شوله یا کچری که مو موگی. دیگه باید یا قد روغن ایر تیار کنی یا بس قد ماس تیار کنی که خوب صحیح اینتر تیار بیتنی، خوب صحیح نیټ که مو موگی خوب تیار شونه. دیگه امیدوار استم که از ای ریسیپی ما زیاد خوش شمو آمده باشه. ضرور ټرای کنین. فیملی از ما خو زیاد خوش داره و امروزم زیاد خوش شی آمده بود. زیاد تعریف کده که خوب مزه‌دار بود. خود مرم خوب مزه داد. دیگه شمو هم ضرور برای فیملی خو جور کنین، برای اولادای خو و مرم دعا بدین. خوب دوستای عزیز، اینجی قد از شمو بگم، کچری تیار کدو، مطلب هر کس از خود خو الگ طریقه داره که کچری تیار مونه. د خانه از ما مطلب از گاه نانیم گینا همیشه اینمی تر کچری تیار موکدن و خود مم اینمی کچری پخته کدو ره ما از نانه خو یاد گرفتم و زیاد مزه‌دار استه. اور زیاد هیلدی هم استه برای تمام، برای کلانا، برای ریزا، خاص کر د گرمیا خو زیاد خوب استه، هیلدی استه که آدم بخوره. خوب دوستا، شمو اینالی دیدین که ما کچړی خو ره چطور ډیکوریټ کدوم. بس امی که درو ډیکوریټ می‌کدوم، ما اویل هم گرفتم ایشتم بله چوله. اینالی خوب سرخ آمده تقریبا. اینجی گفتم شمو آواز شی بشنوین، زیاد خوب آواز میده. 3 تا 4 قاشق غذاخوری ما بله ازی اویل سرخ کده انداختم. دیگه اینه مزه‌دار کچړی از مو تیار استه. جای شمو زیاد زیاد خالی، زیاد مزه‌دار بود. دیگه تشکری مونم که تا ای لحظه ره قد از ما بودین و ویدیو ره سیل کدین. ضرور ریسیپی ره ترای کنین و فیدبک خو ره مره بدین. تشکر زیاد. تمام شمو زیاد خیال خو ره بیلین. فعلا خدا حافظ و نگهدار شمو.